كلامك فردي غاد. عندنا حوالي 100 خطاب منع، يعني وقت الهدم منع للبناء والهدم. 100 يعني. يش اليوم بערך 100 إيسورين أو צווי הריסה. צווי הריסה לבתים. عندنا من امتى؟ من يعني من بداية القرية احنا بنتكلم. من تخيلات الكفار يش بערך 100. لحد اليوم. وعندنا يا سيدي حوالي أكثر من 40 بيت اللي هرسوا هذول من برا. قديش؟ 40 بيت. يش بערך 40 بيتين كاين. نتكلم عن كل شيء. هذا اخر بيت اللي هو موجود الحين. زي البيت الاخرون ان شاء الله. طب طب هو اهل القريه كلهم بيطالبوا بتوسيع الخار. عندنا الخار قائم موجود، الهيكليه هي 140 دولم لعدد سكان 1100. תושבי הכפר מבקשים שיעדכנו את תוכנית המתאר, כי התוכנית היא גדש. 140 דונם. יש היום רק 140 דונם ל... ל-1100 عدد السكان. ל-1100 תושבים בכפר. نعم، ومطالب احنا بتوسيع الخارطة حتى ضمن جميع البيوت الموجودة فقط. مبكشين لارخيف تخنيت متأر كداش تخلول كل البتيم شكايمين. نعم، وبدلنا طلب عدة مرات، طلب ترخيص، طلب توسيع الخارطة، وما بيجيناش رد من مرة. بكشنو يوتر من فام اخت لارخيف التخنيت ولو كيبلنا تشوبة. وردونا مرة بقولوا أمي بقولوا مع أرك إنه إحنا قعدنا معاهم ونسقنا معاهم وحكينا معاهم عشان الخارطة اللي ما لقيت. טוענים שדיברנו ותיאמו איתם, אבל זה לא נכון. מאמין את הנציג הזה על דור המדעניים? לדור המדעניים בגבול מערק, מערק. טוענים ש... הדברים האלה לא נכונים, הם לא תיאמו איתנו אף פעם ולא ראינו אותם. احنا بنطالب ان يكون توسيع للقارطة، يكون اسمحوا لنا نسحب مي، خط مي على الارض. אנחנו מבקשים שיאשרו תוכנית מיתר כדי שנוכל להביא צינור מים לכפר. واهلا وسهلا فيكم شكرا. هذا له بيت ثلاث بيوت مخطرات، هذا عنده بيت مخطر، والشباب الجايين الحين كمان بيجوا هم لهم بيت مخطر. تحكوا معاكم شو ما بدكم. شكرا. ايش اسمك بس؟ محمد العذرة. العذرة؟ نعم. شكرا. محمد العذرة. شوف كم بيت مخطرات. هناك بنروح بالدار هناك بنروح. שלום לכם, זה מתכוון למינהל האזרחי? כן.